ای ادا ندا رگیں دید پر نصرف تگیں گلاباں، ای ہوس ملامی وحدہ وتی حاجت وڑاباں، ہمیں کشک تالہانی کے ہوار بند دمانی، پدکے بزانت باریں تو کجائے من کجاباں، من نگشتہ چوش اچبر کہ میں زند و مرگ یککنت، من دلا نجیڑتا کہ تو وتی مپوتاباں، منی شود سائگائیں تئی سور وش روچنت، منی شود سائگائیں تئی سور وش روچنت، تو کجام گما نگریوے من کجام ایالہ واباں، پشوبین عرس نودنت پسکین دل ٹکر، پشوبین عرس نودنت پسکین دل ٹکر، پر نگاہ بنگرا من ہمہ محرمہ حساباں، چو خدا ندا رگیں دید پر نصرف تگیں گلاباں، ای ہوس ملام وحدہ وتی حاجت وڑاباں۔